ماشاءاللہ مورتاں آئے ہوئے ہن، ملنگ آئے ہوئے ہن، مورتاں۔ او گݙی جیڑھیاں لانیاں پئیاں ہن۔ او سامݨے گݙی تے آئے ہوئے نے ماشاءاللہ ملنگ بادشاہ۔ آئیو اندر آئیو، انہاں نوں کہو۔ چلو، اُݙے کوئی نہیں چھکیندا۔ لو ویور، ماشاءاللہ قافلہ رواں ہو ڳیا، ماشاءاللہ خیر خیریت نال ونڄن۔ تے قافلہ صاحب گݙی مڑیندا پئے۔ او لاری آئی ہوئی ہے بھئی ویور، دعا خیر ہو رہی ہے ویور، اے چیک کرو ماشاءاللہ قافلہ ونڄݨ دی۔ اے لے، چلو بھئی۔ تے بھی نہ ونڄیا۔ Welcome back viewer, new other vlog. ماشاءاللہ صبح بخیر توں ولاگ کر گھدے شروع۔ سورج ماشاءاللہ سر تے آئے، فل گرمی دا ٹائٹ تشم پشم کیتی کھڑے سورج۔ تیروں welcome back تھی ڳیا تہاݙا بھرا اپݨا سلیم کھوکھے والا۔ ماشاءاللہ آ ڳئے واپسی ولاگ دی طرف۔ رات شب معراج دی رات ہے اور شب رات ہے۔ تے اڄ ماشاءاللہ نواں ڈے تے نویں دن تے نویاں چیزاں خوبصورت جیاں، اوکے۔ تے باقی ماشاءاللہ اڄ دا ولاگ کر گھدے شروع اپݨا پیارا سرائیکی کلچر دا، پیارے پیارے سرائیکی ماحول تے سرائیکی ولاگ اور پیاریاں پیاریاں سرائیکی ثقافتاں۔ ولاگ کریسوں اتھوں شروع اڄ دا خوبصورت جیہا برانڈ اور سرائیکی ولاگ۔ السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریساں ساݙے یار دوست احباب سب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ میں دھوپے کھڑا، دھوپ کھڑا سکیندا اور دھوپ دے پیارے پیارے نظارے آندے پئے ہن، خوبصورت جیہے، اوکے۔ تے باقی جتنی سنگت ساتھ ساݙے چینل تے نویں نویں ہے، انہاں توں ساݙی ریکویسٹ ہوسی، ساݙا یوٹیوب چینل کریسو لائک، سبسکرائب، فالو، شیئر کریسو۔ فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی تاں اوکوں وی فالو کریسو، محبتاں ونڈیسو اپݨیاں پیاریاں جیہاں۔ جیویں کہ تساں پچھلا ولاگ ݙٹھے، ملنگ قلندری قافلہ روانہ تھی ڳیا ہے۔ اڄ اوں توں وی زیادہ خوبصورت جیہا دبنگ ولاگ ہے، انٹرسٹنگ ولاگ تھیوݨ والا ہے۔ تساں ویڈیو سکپ نہیں کرنی، کیونکہ ویڈیو سکپ کر ویسو ولا تہانوں سمجھ نہیں لڳنی تہانوں کیا سٹوری سݨوائی ہے تے کیا سٹوری نہیں سݨوائی، اوکے؟ کیونکہ او تاں چلا ڳیا ݙو ٹرک قافلے دے ہن، تے باقی جیڑھا اڄ نظام ہوسی، اڄ خوبصورت جیہا ویو ہوسی اور پیارا جیہا کلچر ہوسی ملنگاں دا، اڄ تک او ݙیکھݨ والا ہوسی۔ تساں ویڈیو سکپ نہیں کرنی، تساں جتنا جلدی تھی سڳدے ساݙے چینل کوں سبسکرائب کرو اور ویڈیو کوں واچ کرنا ہے، ویڈیو دے نال جڑے رہوݨا ہے۔ جیویں کہ گھر کھڑے ہیں، گھروں چلدے ہیں ٻاہر، ٻاہر چل کے تہانوں ݙکھیسوں پیارے پیارے نظارے اور ملنگاں دے قافلے اور خوبصورت جیہے انجوائمنٹ اور پیارے پیارے ولاگ اور پیارے پیارے انجوائمنٹ۔ تے باقی کوئی غلطی کوتاہی دی معذرت دلوں کریندے رہنے اکثر ہر ولاگ دے نال نال۔ تے باقی اپݨا پیار ݙکھیسو، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو دے نال رہوݨا ہے۔ جتنا وی محبتاں بھرا پیغام تھی سڳدا ہے سݨدے رہوݨا ہے اور اڳاں شیئر وی کیتا کرو ساݙا ولاگ، ٹھیک ہے سنگت؟ ولاگ شیئر کرݨ نال کجھ وی نہیں تھیندا رہندا، لیکن شیئر کر چھوڑا کرو، پیکج تاں ویسے ہی ہوندے پئے، ٹینشن ہوندی کائنی۔ شیئر مارو جلدی جلدی اپݨے بھرا سپیشل پرسن نوں، اور ٻاہر چلدے ہیں، ٻاہر چل کے تہانوں ویو کرویسوں، ماحول ݙکھیسوں ملنگاں دا۔ اڄ دا دھماکے دار انٹری اور دھماکے دار ولاگ ہوسی، تے ویڈیو سکپ نہیں کرنی، تساں رہسو نال نال، اوکے؟ بس اچ آسے نا۔ ہاں۔ کر لویں توں۔ چلو۔ اے ماشاءاللہ سائیں ویور تے جیویں واپسی آ پہنچے سے، خلیفہ صاحب ہوری ریڈی ہن تے ملنگ سارے ریڈی ہن۔ حالی بدلاوݨے؟ چلو ویور، اے آہدے سے کپڑے حالی بدلاوݨے اساں۔ تے باقی ماشاءاللہ مزہ آ ڳیا اللہ پاروں، خیر میں وی آ پہنچا۔ تے جیویں اللہ پاروں۔ اے سامݨے نال بابا اللہ ݙتہ ہی ویندا پیا۔ بابا، تیاری ہے تیری؟ ہݨ کیا تھی ڳئے؟ تے باقی ماشاءاللہ ویور، جیویں کہ تہانوں ݙسا کہ سواری آندیاں پئین، آستانہ ولا اوپن تھی ڳئے، میں وی آ پہنچا کھوکھے تے۔ تے خوبصورت جیہا ماحول مگا پیا ہونا ویور تھلے ویل۔ بس رمضان کوں پلاس ہے۔ بابا لیٹر ہک کھڑے تھے بس۔ باقی عمر ولاگ دے نال نال رس مزے کریسو اپݨا بھرا کھوکھے والا۔ اس سائیڈ تے وی مڑے شڑے کٹھے ہو رہے نے۔ باقی ویور ماشاءاللہ اتے سامان لݙیندا پئے۔ سنگت ساتھ ݙیکھݨ والیاں نوں نیو ولاگ تے نیو پیغام ساݙا۔ سامان لݙیندا پئے، سواری آہستہ آہستہ آندی پئی ہے۔ 60 سال ہوئے نا، ہاں، شناختی کارڈ بݨے، 65 سال ہوئے نا۔ ایݙے ماشاءاللہ تبصرے تھیندے پئن، گاڑیاں اس طریقے ونڄݨا چاہیدیاں، اس طریقے نہیں ونڄݨیاں چاہیدیاں۔ تے اتے سامان دا لوڈنگ ہوندی پئی ہے۔ تے باقی انشاءاللہ سواری تاں حالی آوݨ کار ہے، سواریاں مزید ٻئیاں وی آسن۔ آہستہ آہستہ کر کے سواری آ رہی ہے۔ اور کم چھکیندا پئے، چھکیاں نے کم کوں، ماحول بݨائیاں نے۔ تے بھرا تے نال نال راسو ولاگ دے نال نال۔ ایݙے ساݙے کول وی سامان دا سٹاک لڳا ہویا انہاں تک ملنگاں دا۔ چلو کوئی ڳالھ نہیں۔ خوبصورت جیہے ولاگ دے نال جڑے رہسو، محبتاں ونڈیسو اپݨے پیارے بھرا سلیم کھوکھے والے دے نال نال۔ اور تہانوں پیارے پیارے ولاگ ݙیکھݨ کوں ملسن ساݙے چینل اپݨے دے پاک ولیج لائف دے۔ قلندری ٻیڑا تیار ہو رہیا، ماشاءاللہ۔ ہک لاری اتھ کھڑی ہے، ٻئی لاری ہک ٻئی سائیڈ تے کھڑی، اتھاں بھریندی پئی ہے۔ او پروں علم گھنݨ آیا کھڑے ٻئی لاری دے۔ ٹھیک ہے، آ گئے ہیں۔ او سامݨے گݙی تے آئے ہوئے نے ماشاءاللہ ملنگ بادشاہ۔ آئیو اندر آئیو، انہاں نوں کہو۔ اے ویور ماشاءاللہ مورتاں آئے ہوئے ہن، ملنگ آئے ہوئے ہن مورتاں۔ اے قاری بابا ملنگ بابا لیندے پن سواریاں، اے سپیشل سواریاں آئیاں ہوئیاں ہن۔ بابا، او سواریاں، او وی بس دیاں ہن۔ او گݙیاں جیڑھیاں لانیاں پئیاں ہن۔ چا وے بسترا وکھاسے۔ اے سپیشل سواریاں ماشاءاللہ ویور۔ اچھا ویور، تہاکوں ماشاءاللہ دور توں ونڄ کے سین ݙکھائے، قافلہ تیاری نال ہے، فل بس ریڈی ہے، اتے چھت تے سامان لوڈ ہو ڳئی ہے۔ تے باقی تساں ایویں نال ݙکھاؤ، اپݨا پیار ساݙے نال نال رہو۔ تے عوام ݙٹھے وے نا مست ہے، ایݙو ایݙو کھاندی پیندی کھڑی، اپݨا کھوکھا سلیم کھوکھے والے تے آپاں حاضر ہیں۔ ولاگ اپݨا پیارا جیہا ݙیہدے رہو تے نال نال مست رہیا کرو۔ ولاگ پورا ݙیکھو، تہاکوں چس نہ آوے تاں ولا ڳالھ کرائے۔ اڄ دا خوبصورت جیہا ولاگ قلندری آستانہ اور قلندری ٻیڑا اپݨے سفراں تے چلے اور خیر خیریت نال ونڄن تے خیر خیریت نال آون۔ اپݨا پیار ݙکھیسو راہندے اور خوبصورت جیہا ولاگ تے پیاریاں پیاریاں محبتاں تہاݙیاں نال ہوسن۔ اور ایویں انجوائے کیتا کرو۔ ہر سائیڈ تے ملنگ ہی ملنگ ہن اور سب تیاریاں وچ مصروف ہن۔ لال جوڑے لڳ ڳئے ہن، سب قافلے دیاں تیاریاں، سنگت ساتھ، ڈرائیور بھائی سب قافلے دے نال نال ہن۔ اوکے، تے باقی تساں اپݨا پیار ݙکھیسو، محبتاں ونڈیسو رہسے، تہاکوں ݙکھیسوں راہندے اساں اپݨے پیارے پیارے خوبصورت جیہے سرائیکی ولاگ اور اپݨا بھرا سلیم کھوکھے والا سپیشل پرسن۔ باقی ویور ماشاءاللہ سواریاں گڈی دیاں وادھو ہو ڳئیاں نے۔ تے ہݨ دگڑ بگڑ بݨدی پئی ہے۔ کیا بݨسی ݙیکھو، سفر کم از کم 1200 کلومیٹر ہے۔ تے باقی عوام آ رہی ہے، حالے وی سیٹاں والی، تے سیٹاں اندر پر ہو ڳئیاں نے۔ باقی اتے وی ماحول ٹائٹ ہو ڳیا ہے۔ خلیفہ صاحب، ایکوں بھیجے چھوٹے پراں۔ خلیفہ صاحب کھڑ کے تے سواریاں بھلیندا پئے۔ ݙیکھو کیا بݨسی، سواریاں دیاں سیٹاں اوکے ہو ڳئیاں نے۔ ہݨ عوام تیز ہو ڳئی ہے مزید ٻئی وی۔ تے اللہ بہتری کریسی انہاں دے نال، خیر خیریت ونڄن۔ 1200، 1300 کلومیٹر سفر ہے۔ کھڑ کے ونڄݨ والیاں کیتے تاں کیا تھیسی، سمجھ نہیں آندی کیا بݨسی۔ باقی اللہ بہتری کریسی اڳاں۔ تے باقی تساں اپݨا پیار ݙکھیسو، نال رہسو، ویڈیو سکپ نہیں کرنی۔ قافلے دی تہانوں ہر اپڈیٹ ݙیسوں رہندے آپاں سرائیکی ولاگ دے، ٹھیک ہے سنگت؟ اے اپݨا خاص قافلہ ہے ملنگاں دا۔ یا علی۔ شہزاد، ٹافیاں ݙیویں شہزاد۔ کتنیاں؟ ݙیکھ کتنیاں ݙیندا پئے۔ اے میرا کسٹمر آ ڳیا، ویور اینگل کسٹمر ٹورݨ پئے ڳیا۔ حاجی فاروق صاحب ہی آ ڳیا ہے۔ چلو، اݙے کوئی نہیں چھکیندا۔ لو ویور، ماشاءاللہ قافلہ رواں ہو ڳیا۔ تے اے ساݙے ماشاءاللہ ویور ہن، موٹر سائیکل والا تے مینوں لے کے آوݨا ہے۔ ولاگ وچ لے لیے، میں آکھیا ماشاءاللہ خیر خیریت نال ونڄن۔ تے قافلہ صاحب گݙی مڑیندا پئے۔ ݙیکھو ویور کیا بݨدی ہے، اتنی ساری عوام ہے، ہلی وی پچھاں کافی ساری عوام کھڑی ہے تھئی۔ خلیفہ صاحب کملے ہوئے نے پئے، کے بݨنے، کوئی علم نہیں ہے کے بݨسی۔ خلیفہ صاحب رواں دواں ہو کے ملنگ ہویا پھردے، کے بݨنا ہے۔ باقی روڈ تے گݙی لا ݙتی ہے، ٹریفک ہر سائیڈ تے زیادہ ہو ڳئی ہے۔ تے بھرا تھوڑا ولاگ بݨیندا کھڑے، ݙیہدا پئے انہاں دے نظارے کیا ہوندے ملنگاں دے نال۔ ٻیا او قافلہ آ ڳیا وے، ٻیا جیڑھا آوݨا ہے۔ او لاری آئی ہوئی ہے بھائی ویور۔ دعا خیر ہو رہی ہے ویور، اے چیک کرو ماشاءاللہ قافلہ ونڄݨ دی۔ اے لے، چلو بھائی۔ سارا رمضان اتے دھاڑ دھاڑ گھتی کھڑے ہیں۔ اوئے ویسے۔ ٹھیک ہے، چا تالا کتھے، تالا؟ شہزاد تالا اندر ݙیکھاں میں ونڄے۔ لو ویور۔ او یاسین اندر سمتالے آ مارے۔ بھٹی صاحب، بھٹی صاحب۔ ہاں، او وی نال ہے نا۔ ہک ویور او اڳوں فرنٹ تے بس ویندی پئی ہے، ٻیا ہک بس اے ویندی پئی ہے۔ او ݙیکھ خلیفے کوں، او خلیفے دا پتر وڑ ڳئے شہزاد۔ ہاں، اتھے وی نہ ونڄیا۔ ہاں، اس پاسے سواریاں تھوڑیاں ہن نا۔